لحاف جا شد به دست خوشی. خب، آمد. یا خمیر دیگه هم ناورده، نان کم آورده. نان باید، نان کمه. لحاف باید آتیش بلده، سه دیگه خوش که دست خوش. خیر، من ناوردم دیگه. خود بیه، میمون بیه. قاب بیه. گلانه. شو. بپیش. بیا. سلام دوستای عزیز، امیدوارم همه شیم خوب و خوش و سر حال باشید. دوستای عزیز، امروز روز آخر قدید است. ما دست از امروز که آخر قدید است، تقریبا تاریخ امروز 25 هم است که آخرین قدید از مایه که آبه ما پختک ده، ما تازه از مکتب آمدم و خواستم از این قدید خوردن آخری امسال، سال 1399 که تیر شد دیگه، بلده شیم ویدیو بگیرم. خب، آبه امروز دیگه بلدیم قدید پختک دیگه، روز آخر قدیده. یعنی دوم کمک قدید من دادم، امروز امیر پختک دوم. آتیت هم بازار رفته، می آتیت رشته که مخرای قار میشه، میگه قدید یار دی واده سال تو نگاه. فدام نشش به. فدام ده اونجا سر وظیفه خو. امیر مهم جاشت بخوری. محمد مزه میگه قدید. محمد هم وقت میزی من داره. آره. آقای من از اینجا زنگ می‌زنه، زمستو آقدر قدید را یاد ننم. آره. ولی من کلگی که در کشورهای خارج هسته واقعا قدید را خوش داره دیگه. جایش من خالی دیگه. یا دیگه گوسپندو مالارم ده کوره، اینی موسم هست دیگه. همیتر دیگه ماسی خوب بهاری دیگه، آلاف تازه نو بوشته دیگه، همیتر ماسم خیلی خوب شیه دیگه. جایشم خالی دیگه. ماسی وطنی مو تانای خو مخری دیگه. دیروز ولده ترکی پخته دارم دیگه. چاشت روز مطلبم داری خورد. آره، قدر زحمت می‌کشین دیگه. برگر تلو بله دنیا بودم، خب حالا سبزی داشتم، چین دی باوزم پخته دم. آردم شلخته دم، بلده ترکی هم کردم، ترکی تاوایی. ترکی تاوایی هم خیلی خوب مزه میه. خیلی خوب مزه. از این به بعد دیگه قدید حلال شد دیگه در جایشی. یعنی می ترکی کنی. خورتی کنی، برنج پخته کنی، بخوری، نان گوٹا کنی. این چیزا بخوری. آره. خب دوستای عزیز، اینی هم بود روزی آخر قدید از ما که خواستم بلده شیم یک ویدیو جور کنم. شما تا ویدیوهای دیگه د الله پاک میسپارم. خداوند یار و نگهدار شیم.